ولئن سألتهم من نزل من السماء ماء، چہ آسمان ءَ آپانی ایرگیجوک و گواروک کئے؟ کئے اش گوارینی جمبرانا؟ یک، فأحيا به الأرض من بعد موتها، چہ ہمے آپاں مرتگین و ویرانیں زمین ءَ پدا آباد کنوک کئے؟ ہما ذات کئے کہ آپی ایر رہت، زمینی آباد کو، چہ ویرانی آوران، گڑا جواب دے کہ اے اللہ ءِ ذات ہے۔ دگہ کئے؟ قل الحمد للہ۔ گوش گڑا تعریف کرزیں ذات اللہ ءِ ذات۔ اے درہیں صفت ثنا گڑا اگر زیب دیاں، ایوکا اللہ ءَ زیب دیاں۔ کہ اللہ ءَ زیب دیاں تو دگہ کسا نہ، کسی چیزاں نہ کرزی۔ بل اکثرهم لا يعقلون۔ بلے حقیقت شی کہ گیشتری مردمانا ای چیز عقل و سد نہیں۔ روان تا ماہ سرا روان، بقول وت۔ خلایا روان، آسمانانی پراہی و پہنادی روان، بلے اللہ ذات نہ گندن۔ اللہ قدرتانی منوگرا۔ بلے اے نصیب ایں گوشن سبحان اللہ۔ چہ کائناتی و جہانی اللہ جوڑ کرت۔ تو بزانت، کافر ہم بزانت، مومن ہم بزانت، وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب۔ اے دنیا زندگی ادے جاہ و فرصت۔ اشی حال و حیثیت دگہ چیز نہیں، فقط لیب و گوازی و وقت گوازی۔ اشی حیثیت چہ دو گیش نہیں، یعنی پہ اے خاطری کہ ادا اتر چی بہر بی، ادا تر چی بہر بی۔ ہاں، اگر ہمیں وقت و ہمیں مال و ہمیں فرصت ہنچو کہ اللہ حکم ہے، آ مطابق کاری گرے، گڑا جنت۔ ہما نعمت کہ ہچ با خلاص نہ با۔ نہ کنے گڑا ہما جہنم کہ عذاب و تکلیف کہ ہچ با خلاص نہ با۔ انسان پیشہ بے وسی۔ اذا ركبوا في الفلك، وقتی کہ کشتی سوار بی یا جہاز سوار بی، دعوا الله، فریاد، یا اللہ خیر۔ ہر کس، Oh my God۔ وقتی کہ کشتی سوار بنت، آواز دینت اللہ را، فریاد کننت اللہ دربارہ، ہمیں پیم کہ تمامی دین پہ اللہ خالص ہے، نہ غوثے و نہ قطبے و نہ ولیے و نہ بتے و نہ بس اللہ فقط۔ بلے فلما نجاهم إلى البر، وقتی کہ اللہ شکاری تو منزل سر کن پہ ہشکیا، إذا هم يشركون، پدا شرک شروع بو۔ اجعل لنا إلها كما لهم آلهة۔ او موسی کہ دے شان خدا ہا چو شوکن، مرا من چی بت کو بدے گو۔ اللہ اکبر۔ پرچا چوش کنن؟ لیکفروا بما آتیناہم، تاکہ مئے داتگیں نعمت و گنجانی بابت کفر بکنن، منکر ببن۔ مئے داتگیں چیزانا چیزے حساب مکنن۔ ولیتمتعوا، چاریں روچانی وش گزرانی بکنن، ہرچی کنن، ہرچی اسکنڈلے مالی، دگہ عزتی و ایمانی و بکنن، ہرچی کنن۔ فسوف یعلمون، آ وقت دور نہ انت کہ زاننت کہ چیش باہینتا و چیش کٹتا۔ اللہ اکبر۔ یک احسانے، نعمت خاص پہ قریش۔ اولم یروا انا جعلنا حرما آمنا۔ کور انت، مئے من کنت ابو جہل اینڈ کمپنی۔ ابو جہل وت وتی کل بیل براہندگا۔ تو مزن عرصہ ات، بازین یہ میم نکو۔ وقتی کہ میم اش کرت، گڑا زرتش۔